تمام کارو. ابا هتي ئي جاء آهي. ڀلو مقابلو. ڀلو مقابلو. هيڏانهن ملا ملا صابرين ملا ها اڃا مل رهيل نه ابا هي نارا پويان ڪيڏانهن ڀڄي بابا مل کي ٺلهو تنگ پيو ڪرين قد وڏو آهي توکي ڏسي ٿو هلو سائين رڳو پويان ڀڄي پيو گهرجي به ڪونه ٿو. اسان جي لاڙ جو ليڊر پهلوان اڙي شورا شورا علي اڪبر لٽائي جو خان بهادر شوري تي 500 روپيا بل آ رپيٽر ئي ڪرايان ٿو نه اها مل ٿئي ڪونه اچي رپيٽر شوري تي اڃا 500 ٿيو آ اڃا رائونڊ مٽبا اڃا ملن کي هلڻ ڏي ڏسون ڪير ٿو چڙهي. هڻيس ڇڏيس ڇڏيس اڙي مهمان پاڻ سنڌي هئين مهمان کي مان ڏيندا آهيون اچي وڏيرو. هل ته رپيٽر کي سڏ ڪر ڀلا. ها رپيٽر. نديم ملاح شيرو. ابا ادا حسنين يار ڪلهه کان وٺي تون يڪي اڙي پيو ڪرين ملن کي ڌڪ به ڏئين پيو يا بل پيو رکائين وڏا وڏا مل ته سوٽي وڙ نه ائين مل وڙهجي يار هوشيار شيرو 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 جوکيو ۽ نديم ملاح مل هوشيار نديم نديم ملاح واه. بابا هن کي ڪجهه ڪونهي هن کي عادت آهي. بس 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 گلن به او لاؤڊر بابا چڱا هيڏانهن هلي ويهه بابا هلي ويهه سائيڊ وٺ بابا شيرو ڇڏ بس ڇڏ بس ڇڏ ۽ رپيٽر شيدي ملتاني توکي ڌڪ رپيٽر جاني شيخ سائين فرحان شاھ ٺيڪ آ ڀلي ٻه ملون ٿي نوان سڏ ٿو ڪريان اهو جوڙ ڪيو ڪي واه واه منير بلا رپيٽر شيدي، مرحوم رحيم بخش شيدي جو پٽ سدا حيات شيدي پڻهياري کان مل ڏيکار ڇا پيو ڪرين اتي جمپري خالي ڪر خالي ڪر اهو اٿئي رپيٽر شيدي اڄ ٻيو آ رپيٽر تي انعام ناهي رپيٽر شيدي. هوشيار مري ڪالو گوڏي کائي اتي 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 خالي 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 مريو مريو شاهدي لاء تاڙي لڳي دوستو رپيٽر شيدي مرحوم سدا حيات رحيم بخش شيدي 200 رپيا انعام ڏني سندس قرب مهربانيون سومار خان پالاري ڪاري جبل واري جون. هٿ پئي آ نصرالله قاسم هي جوکيو انشاء الله تعالي اڃا نئون آ هي پهلوان ٿيندو باقاعدي. ابا حليم هٿاڻي ٻيا مل ترو پيو حليم هٿاڻي حليم حليم تي 6.5. بس بس خير آ اڃا نئون آ اهو نئون آ اهو انشاء الله تعالي 4-5 سالن ۾ اهو باقاعدي. هوشيار پٺاڻ، هوشيار خاصخيلي، هوشيار. واه واه خاصخيلي تو چاٺو، واه حليم پٺاڻ تو نا کڏاڻ، واه حليم پٺاڻ واه، واه خاصخيلي واه. واه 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 هل مٽا عليم ان ۾ واه واه حليم بل کڻيو بل کڻيو پهرين جوڙ جو حليم پٺاڻ. هوشيار منير ملا مصطفيٰ ڏاڙو انٽرنيشنل پهلوان منير ملا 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 هاء ري ملا تنهنجون ملون واهه ڪاٿي ايوارڊ جي پهلوان آ ڪلو لڳو پيو آ هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو منير ملا تمام ڀلو پهلوان منير ملا منير ملا منير ملا واه منير ملا واه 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 1000 روپيا بل کڻي ويو منير ملا اهو اٿئي منير ملا ايوارڊ جي پهلوان. خان بهادر شورا ماڻهو هيڏا ٽوڪي پيو ملا ته مل مري ويو خانو ويو. هوشيار ابا هيڏا ٿورو پريان ته وڙهو هيڏا سڄي دنيا بيٺي آهي انهي جي اڳيان وري مل بيٺا آهن يارهن يارهن. مل پريان وڃن سڀ هيڏا هتي اچي گلم تي وڙهندا ڇا؟ ٿورو بتو قلعي کان يار. اڙي علي پريان ته ڪريو نه يار. ٿورو پريان ته وڙهو نه. پٺيان به ماڻهو بيٺا آهن ڪونه ڏسندا يار. هوشيار سائين انور شاهه. رحمان بلوچ. انور بلوچ. رحمان. انور شاهه رحمان بلوچ مل پوئين مقابلو سخت مل اڳين مقابلو سخت. ۽ ملتاني کي به انعام ڏي ملتاني علاج ملتاني انعام وٺ ملتاني جو قدر ڪريو ٻئي منو ڪري ويو هٿ پيو شيخ ابا هتي اڳيان ڪير هتان کان مٽي ڦيرندي ان ۾ اوهين هيڏا پريان مل وڙهو ڪجهه اصول سکو. ابا مل وڙهو مل وڙهو رش ڇڏيو نه ته ڇڏ انهن کي وڙهي سائين. اڳي ئي ڊاڪٽر به ويو هليو رت چاڙهڻ وارو. هن هٿ پئجي آ سائين ڇڏيو هاڻ مل وڙهائڻ ته ڇڏيو نه اسان کي هوشيار هٿ پئجي آ خان بهادر شورو. اڃا بل وٺي پيو غلام نبي پوئين مل به آهي باقاعدي 10 12 15 هزار رپيا انعام ٿي ويندو خان بهادر شوري تي شورو منير ملاح ينگ جوڙي ٻئي هڪڙو ٺٽي ضلعي جو پاپولر پهلوان ۽ پوري اپر سنڌ جو ببر شير پهلوان ايوارڊي پهلوان منير ملاح ۽ خان بهادر شورو باقاعدي ماڻهن جون اکيون ان مل ۾ لڳي پيون آهن ماڻهن جي دلين ۾ هلچل لڳي پئي آهي ماڻهن جي دلين ۾ لپ جپ لڳي پئي آهي منير ملاح. منير ملاح. تن تناتن مقابلو مزي وارو مقابلو. هٿ پئي آ شورا شورا ملڪ. علي اڪبر لٽائي ان جو فرزند عامر لٽائي انهي جو 1000 رپيا بل تاڙي لڳي. هوشيار خان بهادر شورو شورو منير ملاح منير ملاح. واه خانو شورا واه ٻيو ٿئي اسان جي ضلعي جو پاپولر پهلوان فدا ملاح چيو ته مل مري ويا مل ٺٽي ضلعي ۾ خانداني پهلوان آهن. پوڙهي ملايو انعام اڃا مون انعام سرور ناهي پهتو پوڙهي ملايو. هوشيار لالا عليم خان پٺاڻ حفيظ خاصخيلي لالا عليم خان پٺاڻ پاپولر جوڙيون ميدان تي موجود آهن هوڏانهن ٻئي شينهن ڪاشف جوکيو جنگشاهي وارو نصر الله شيدي زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن مقابلو ائين ملا کڙو هلي صاف سٿرو ڪونهي ايترا مل. ۽ گادي نشين ادا شبير سميجو ڪڍل بل 5000 روپيا بل 5000 روپيا بل ۽ چاچا جمن سومري جو 100 روپيا. لالا حليم خان پٺاڻ موجوده جند پاڪ ۽ بل جهڙي جوڙي الا حفيظ حفيظ خاصخيلي تمام ٻئي ينگ نوجوان پهلوان مزي وارا پهلوان هيڏا عمير شيدي عنايت خاصخيلي منهنجي اڳيان ڪٿي نديم ملاح کي انعام ڏيو. زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن مقابلو عنايت خاصخيلي 4 سالن کان پوء ملهه پيو وڙهي. هي ظالم شيدي جو پٽ امير شيدي جو پٽ اهو به اهڙو ئي ظالم آهي جيڪو ڪرندو ان کي ناهي ڇڏيندو. هوشيار خاصخيلي عنايت خاصخيلي 4 سالن کان پوء ملهه پيو وڙهي. هن داء کان بچ شيدي شيدي ري واه ري واه. لالا حليم خان پٺاڻ موجوده جند پاڪ ۽ بل جهڙي جوڙي الا حفيظ حفيظ خاصخيلي تمام ٻئي ينگ نوجوان پهلوان مزي وارا پهلوان هيڏا عمير شيدي عنايت خاصخيلي منهنجي اڳيان ڪٿي نديم ملاح کي انعام ڏيو. زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن مقابلو عنايت خاصخيلي 4 سالن کان پوء ملهه پيو وڙهي. هي ظالم شيدي جو پٽ امير شيدي جو پٽ اهو به اهڙو ئي ظالم آهي جيڪو ڪرندو ان کي ناهي ڇڏيندو. هوشيار خاصخيلي عنايت خاصخيلي 4 سالن کان پوء ملهه پيو وڙهي. هن داء کان بچ شيدي شيدي ري واه ري واه. پوڙهي ملايو انعام اڃا مون انعام سرور ناهي پهتو پوڙهي ملايو. هوشيار لالا عليم خان پٺاڻ حفيظ خاصخيلي لالا عليم خان پٺاڻ پاپولر جوڙي ميدان تي موجود آهن هوڏانهن ٻئي شينهن ڪاشف جوکيو جنگشاهي وارو نصرالله شيدي زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن مقابلو ائين منا کڙو هلي صاف سٿرو ڪونهي ايترا مل. ۽ گادي نشين ادا شبير سميجو گڏيل بل 5000 روپيا بل 5000 روپيا بل. ۽ چاچا جمن سومري جو 100 روپيا. متاري شيدي کي 500 روپيا انعام ڏني. پراڻا پهلوان پيٽرول کي پائي متارو شيدي هوشيار شيرو نديم ملاح هوشيار نديم ملاح ملاح ئي ملاح علي بشڪ ملاح فرزند نديم ملاح ۽ شيرو شيرو شرارتي هوشيار انعام جو فتح ملاح کي انعام جو خان بهادر شوري جو قدر ڪري اچي باقاعده ٽڪ ڪلٽي ڪئي آ. هوشيار زبردست مقابلو خان بهادر شوري کي انعام ڏيو فتح ملاح کي زبردست مقابلو شيرو شيرو شرارتي شيرو شرارتي. سائين گادي نشين سائين پاڳاري غلام حسين 500 روپيا مون کي انعام موڪلي سندس قرب مهربانيون ۽ 500 سومار بڪيري کي. پر مرشد گهرايو آهي مرشد هتي وري مريد آ سائين سائين غلام حسين پاڳاري گهرايو آهي انشاء الله تعالي هتي تون ذات ماڻهو ڏسندي اسان وڌ ۾ وڌ حاجي مير حسين سالار جا به ٿورائتا آهيون. هوشيار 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 شيرو هوشيار ملاح هوشيار جوکيا. هوشيار شيرو جوکيو شيرو شيرو ويو شيرو ويو. اڙي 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 هن کي پر غلام نبي هٿ سان به ڌڪ ڏياري شيرو شرارتي. واه نديم ملاح واه واه پٽ واه انعام ڏيو نديم ملاح کي انعام ڏيو. وڏيرو عالم جوکيو موجوده ملاکڙ ۾ سندن قرب مهربانيون جيڪو هميشه هن درگاهن جا ميلان درگاهن جا مريدن شيخ ترابيء جا مريدن هر سال هتي موجود هوندا آهن باقاعدي. ۽ تمام حاجي مير حسن جوکيي جا تمام ٿورائتا آهيون جنهن تازو ميلي ۾ اسان کي هزارون روپيا انعام ڏنو. هوشيار شريف شريف پنجاب سنڌ پنجاب جو مقابلو اسان جي ضلعي جو مان شان پاپولر پهلوان خان بهادر شورو شريف احوال زبردست مقابلو مزي وارو مقابلو. ٽن ٽناٽن مقابلو هوشيار خان بهادر شورو شريف اعواڻ مل اڳي مقابلو سخت هي وڏا پهلوانن هي تمام باڊي بلڊر پهلوانن هي آل پاڪستان پهلوانن توهان يوٽيوب تي ڏسندو الله هاء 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 شورا. هاڙي شورا اهو شيدي سان مل ۾ چوندا آهيون گويڙ. آهيان الله جا احسانن اهي پهلوان منهنجا ڀائرن جن کي آئون ڪٿي پوري سنڌ ۾ موڪليندو آهيان پر الله جو شڪر مونکي جواب ڪونه ڏيندا آهن الله ڪندو آباد هوندا خوش هوندا مهربانيون پهلوانن جون جيڪي به آيا آهن. سهڻو سائين علي حسن شيخ موجوده حاجي مير حسن جوکيو اسان سان گڏ موجوده پوڙهو ملاح موجوده خان بهادر شورو. ولي محمد حمايتي، موجوده هوشيار خان بهادر شورو، چاچا جمن سومري جا قرب جنهن سڀ کان پهرين پهرين مون لاهوٽ واري کي 200 روپيا انعام ڏني، چاچا جمن سومري هوشيار. الله ڪندو خانو کٽندو ملا مل ڪر لاؤڊر او لاؤڊر مل ڪر مل ڪر او ڪاڪا مل ڪر ڪاڪا هوشيار هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو هوشيار هوشيار زبردست مقابلو مزي وارو. هوشيار زبردست مقابلو هوشيار هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو خان بهادر شورو منير ملا ملا جي مقابلو هوشيار ٽن ٽماٽن جو مقابلو مزي وارو مقابلو. زبردست خان بهادر شورو اسان جي ضلعي جي ستين ضلعي جو مان شان پاپولر پهلوان هيڏا منير ملاح ڪانٽي جا مقابلا لڳا پيا آهن ٽن ٽناٽن مقابلا لڳا پيا آهن واهه جا مقابلا لڳا پيا آهن واهه. ملاح شير ڪاتيار ڪونسلر جنهن جو پٺاڻ تي 500 باقي منهنجا 500 رهيل آهن. هاڻ شير ڪاتيار ڪونسلر جنهن مهل ويندا اوهان کي چانهه پاڻي ٿڌو ارجنٽ ملندو. اهڙو شير ماڻهو ڪاتيار 11. هوشيار نصر الله شيدي شيدي خانداني پهلوان نصر الله شيدي هيڏا ڪاشف جوکيو جمشاهي وارو ڪاشف جوکيو اڃا سال ٿيو آ هاڻ ٿو مل وڙهي شينهن پهلوان ۽ ادا غلام نبي جوکيو 100 روپيا سومار فقير کي موڪليو غلام قادر جوکيو واه ڪاشف واه بس تون ڏنا اڳي نٿي شيدي اڳي هي ڪون ڇڏيندا شيطان جا نندا سوچ.